السلام علیکم بھائی جان، اساں تونسے توں آندے پئے ہیں، تقریباً کوئی اینجھی جاہ کائنی کہ جتھاں پاݨی نہ ہووے۔ سارا روڈ ترٹا لاتھے جتھاں کتھاں کہ انہیں ساریاں دے گھر ایویں ڈھٹھے پئن نا، کوئی نام و نشان وی کائنی۔ عوام شودی روڈ تے رلدی پئی ہے یار، جیڑھا ہتھ ݙیوݨ والا ہئی نا، اڄ او ہتھ منگدا پئے۔ تے کوشش کرو زیادہ توں زیادہ انہیں دی مدد کرو تساں۔ اے ݙیہدے پئے وے سارا رستہ ترٹا پئے۔ اے پاݨی ہے روڈ دے اتے، یکی عوام کھڑی ہے لائن نال، نہ پرتے ونڄݨ دی جاہ ہے، نہ اتے آوݨ دی جاہ ہے۔ اے پاݨی دی وجہ کہ عوام شودی اپݨے ݙنگر مال کڈھی ویندی ہے، کوئی سکی جاہ ڳولیندی۔ اے وستی ݙیہدے پئے، اے تباہ تھئی لاتھی ہے۔ اے او گھر نہ ہوسی جیندی کشے نہ کشے دیوار یا کمرہ یا کجھ نہ کجھ ڈھٹھا نہ پیا ہوسی۔ گھر والے لوگ اے ݙٹھے نا اساں ایویں رونن نا، خدا دی قسم انہاں کوں ݙیکھ کے وی رووݨ آندے۔ اتنا بس انہاں نقصان تھیا پیا نا، تباہ تے برباد تھیا۔ یار ݙیکھو، اے سارے گھر زمین دوز تھی ڳئن، ککھ وی نہیں بچا انہیں دا۔ بس کوشش کرو جتنا وی تھی سڳے، جتنا وی تھی سڳے انہیں دی امداد کرو۔ بس انہیں دی حالت ݙیکھݨ دے قابل کائنی۔ اے ساریاں گݙیاں ݙیکھو لائن نال بلاک تھیاں کھڑیاں۔ رستہ ہے کائنا، رستہ سارا ترٹا پئے۔ تے عوام شودی ٻہوں مشکل نال ہے۔ اے مقصد ہے اڄ تے کل دی ݙیہاڑ دا اے پاݨی ہے پیا۔ اڄݨ پاݨی سکا کائنی اتنا زیادہ، ٻہوں زیادہ پاݨی ہے۔ اے ݙیکھو سندھ دریا والی سائیڈ دا یکا پاݨی ہے۔ اے جیڑھا پاݨی ہے ہݨ اساں سندھ دریا والی سائیڈ دا ݙکھیندے پئے ہیں۔ ساݙے کولوں سٹیپ بڑھیا ودن نا۔ اے ہݨ سندھ دریا والا پاݨی ہے سارا۔ عوام ہݨ اپݨا علاقے چوں دیہاتیں چوں سامان شمان کڈھی آندی ہے۔ اے ہݨ سندھ دریا دے روڈ ہن، جیڑھے چھوٹے چھوٹے روڈ ہن نا، اے سارا پاݨی اتوں ولدا پئے۔ پاݨی تباہی پڑھی ویندے، جتھاں کتھاں پورے پاکستان وچ، سارے پورے پنجاب وچ پاݨی ہے۔ کوئی میڈیا نہیں ݙکھیندا پیا کتھائیں وی پاݨی کوں۔ سارا تباہی مچائی ودے پاݨی۔ حالانکہ آپ ٹی وی تے ݙیکھو، بلوچستان، سندھ، اݙے اݙے ݙکھیسن۔ اے ساݙا دیرہ غازی خان سارا ٻݙا پئے، سرو کوئی میڈیا تے نہیں ݙکھیندے پئے۔ تے کوشش کرو آپ رل مل کے انہیں غریبیں دی مدد کرو انشاءاللہ۔ انہیں کوں نکالݨ اچ، سامان شمان اچ، اٹھاوݨ اچ، سارا انہیں دی مدد کرو۔ اے ݙیکھو، سندھ دریا دے وچوں ہک چھوٹا دریا نکلدے، جیڑھا فل پاݨی کے بھریا ویندے۔ اے پل ہے، بس اگر تھوڑا جیہاں پاݨی زیادہ تھیندے، فٹ 2 فٹ تائیں پل دے اتوں پاݨی ول آسی۔ تے ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک تے شیئر کرو، کمنٹ کرو، ساݙے چینل کوں فالو کرو۔